بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ حضرات گرامی، حکم دے مطابق چند منٹاں دی حاضری، دعا ہے اللہ پاک تہاݙی ساری حاضری اپݨی بارگاہ وچ قبول و مقبول فرماوے۔ محبت تے ذوق دے نال ٻہسو، جیڑھی ڳالھ سمجھ آوے، الیندے آسو، سبحان اللہ۔ شاہ صاحب نے حکم فرمایا، میں حکم دی تعمیل کریندے ہوئے حاضر ہویا۔ اللہ تہاݙی ساݙی حاضری اپݨی بارگاہ وچ قبول و مقبول فرماوے۔ تے سائیں ہوݨی حکم فرمایا جو سائیں دا سہرا وی لکھ کے آسو، ݙو چار شعر میں او وی گھن کے آیا۔ اور پہلے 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 لجپال دی حاضری، تے میں انشاءاللہ ولا وقت جیویں ہوسی موضوع، تھوڑی دیر جاڳ کے ٻہسو۔ میں آہدا رہنا کہ جاڳو جاڳو ذرا، نندر چھوڑو تساں، ستی قسمت جڳاوݨ دا ویلا ہیوے، جیکوں رب دے مناوݨ دی حسرت ہووے، اڄ تاں رب دے مناوݨ دا ویلا ہیوے۔ اݙ کے جھولی تساں خیر پیندے رہو، اڄ تاں خیرات پاوݨ دا ویلا ہیوے۔ ݙیکھو خوشبو مدینے توں آندی پئی اے، خوش تھیوو سائیں دے آوݨ دا ویلا ہیوے۔ اوئے منگو رل مل دعا ݙینہہ حشر تئیں سدا، نور احمد توں روشن سینہ ہووے۔ اکھیں نوٹو تے دنیا دی محفل ہووے، اکھیں بھالو تے ݙسدا مدینہ ہووے۔ اکھیں نوٹو تے دنیا دی محفل ہووے، اکھیں بھالو تے ݙسدا مدینہ ہووے۔ جو ساݙا کہیں نال ہرگز کوئی جھیڑا تاں نہیں، اساں روکیا تاں نہیں کوئی نہ آوے اتھاں۔ اے تاں محفل ساݙے پاک عربی دی ہے، ساݙے جلسے دے وچ آ کے ٻہوے اتھاں۔ پر ایہا شرط ہے، جیڑھا آوے اتھاں، با ادب تھی کرائیں سر جھکاوے اتھاں۔ او دل کوں حاضر کرے سائیں دے دربار وچ، تسبیح صلی علی دی سݨاوے اتھاں۔ اوئے مارے نعرہ رسالت دا خوش تھی کرائیں، یا نبی یا نبی اڄ کریندا رہے۔ اوݙوں عرشاں اتے ہک فرشتہ ولا، اوندی تختی گناہ دی مٹیندا رہے۔ اوݙوں عرشاں اتے، اوݙوں عرشاں اتے ہک فرشتہ ولا، اوندی تختی گناہ دی مٹیندا رہے۔ آقا دی ذات تے ول وی چھک چھک کے درود پاک چا پڑھو۔ پہلے لجپال شاہ حسین نوری حضور دی بارگاہ وچ ݙو شعر التجائی دے، دعا دے، تے اوندے بعد اڳتے جیویں ہوسی پروگرام، میلاد، حضور دی عظمت، اہل بیت دی شان پڑھݨی ہے۔ میں آقا دی ذات تے ول وی چھک چھک کے درود پاک چا پڑھو۔ نوری حضوری شاہ حسین سئیاں، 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 در بھال تیݙا ناں سݨ کے آئیاں، نوری حضوری شاہ حسین سئیاں، نوری حضوری شاہ حسین سئیاں، در بھال تیݙا ناں سݨ کے آئیاں، نوری حضوری لجپال سئیاں، نوری حضوری۔ جے آئیاں خالی، ول ونڄاں خالی، جے آئیاں خالی، ول ونڄاں خالی، گھر کیا آکھیسن سینگیاں تے سئیاں، او گھر کیا آکھیسن سینگیاں تے سئیاں، نوری حضوری لجپال سئیاں، نوری حضوری شاہ حسین سئیاں، در بھال تیݙا ناں سݨ کے آئیاں، نوری حضوری شاہ حسین سئیاں، نوری حضوری۔ لجپال تیݙا سوہݨا آستان اے، لجپال تیݙا سوہݨا آستان اے، راضی ہے ایں تے رب رحمان اے۔ راضی ہے ایں تے رب رحمان اے۔ راضی ہے ایں تے رب رحمان اے۔ تیݙے در دیاں ٻانہیاں خالی نہ ڳئیاں، تیݙے در دیاں ٻانہیاں خالی نہ ڳئیاں، در بھال تیݙا ناں سݨ کے آئیاں، نوری حضوری شاہ حسین سئیاں، نوری حضوری شاہ حسین سئیاں، در بھال تیݙا ناں سݨ کے آئیاں، نوری حضوری۔ بس تیݙا در سئیں ساکوں ہے کافی، تیݙا در سئیں ساکوں ہے کافی، تیݙا در سئیں ساکوں ہے کافی، تیݙا ݙیکھ مدنی ساݙا تھیسی شافی، تیݙا ݙیکھ مدنی ساݙا تھیسی شافی، محشر توں سوہݨا نہ بھاویں جدائیاں۔ محشر توں سوہݨا نہ بھانویں جدائیاں کر بھال تیݙا ناں سݨ کے آئیاں۔ واہ، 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 واہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ نادر توں بݨ ونڄ ٻانہا ایں در دا، نادر توں بݨ ونڄ ٻانہا ایں در دا، محفلیں وچ سہرا دلبر دا، محفلیں وچ سہرا دلبر دا، روز حشر وچ گھنسوں ودھائیاں، روز حشر وچ گھنسوں ودھائیاں، کر بھال تیݙا ناں سݨ کے آئیاں۔ نور حضور شاہ حسین سئیاں، نور حضور شاہ حسین سئیاں، کر بھال تیݙا ناں سݨ کے آئیاں۔ نور حضور۔ لجپال دی شان دے وچ ݙو شعر پڑھے، اللہ قبول فرماوے، لجپال قبول فرماوے۔ تساں محبت تے ذوق دے نال انہیں سݨݨ والا موڈ بݨا کے تھوڑا تھوڑا الیندے آسو تے پڑھݨ والے کوں چس آ ویندی ہے۔ محبت تے ذوق دے نال ہک دفعہ اللہ دا ناں بلند کرو، جیویں اللہ دا ناں سوہݨا ہے، اچا مٹھا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ آقا دی ذات تے ول وی درود پاک محبت ذوق دے نال۔ ہاں، ڳل یاسین دا سہرا پا کے، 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 سر طٰہٰ دا تاج چکا کے، دنیا تے آئے لجپال او، بی بی آمنہ پاک دا لال او، آمنہ پاک دا لال۔ ڳل یاسین دا سہرا پا کے، ڳل یاسین دا سہرا پا کے، سر طٰہٰ دا تاج چکا کے، دنیا تے آئے لجپال او، بی بی آمنہ پاک۔ رخ ݙوہا والشمس پیشانی، چن چہرہ تے اکھ مستانی۔ رخ ݙوہا والشمس پیشانی، چن چہرہ تے اکھ مستانی، چن چہرہ تے اکھ مستانی۔ زلف واللیل دے وال او، بی بی آمنہ پاک دا لال او، آمنہ پاک دا لال۔ ڳل یاسین دا سہرا پا کے، سر طٰہٰ دا تاج چکا کے، دنیا تے آئے لجپال او، بی بی آمنہ پاک دا لال او، آمنہ پاک دا۔ امت دا رکھوالا آیا، سوہݨا کملی والا آیا۔ امت دا رکھوالا آیا، سوہݨا کملی والا آیا، سوہݨا کملی والا آیا۔ دم ہر دے نال او، بی بی آمنہ پاک دا لال۔ لجپال دا شان توں کیا پچھدیں، جیندے پیر چمے حیوان، ایندے سر تے تاج رحمت دا، کل نبیاں دا سلطان۔ سئیں دا ادب ادیب کریندے ہن، کیا ادب کرے شیطان، ایندا ریسہ نادر کون کرے، جیندا سہرا پاک قرآن۔ نہیں آیا کوئی لجپال جیہاں، او سائیں دا وجہ کل کائنات دے وچ، سائیں آئے تاں اجڑے وس پئے ہیں، ساݙی دھج ہے کل کائنات دے وچ۔ منگیا رب توں جئیں ایندے صدقے جو ڳیا رڄ ہے کل کائنات دے وچ، ایویں لڳسی نادر محشر تئیں، آیا اڄ ہے کل کائنات۔ رات دے وچ ڳل یاسین دا سہرا پا کے، سر طٰہٰ دا تاج چکا کے، دنیا تے آئے لڄپال او بی بی آمنہ پاک دا لال۔ سوہݨا مٹھڑے ٻول الاوے، رب اکبر قرآن بݨاوے۔ سوہݨا مٹھڑے ٻول الاوے، رب اکبر قرآن بݨاوے، رب اکبر قرآن بݨاوے۔ پڑھ توں سارے حال او بی بی آمنہ پاک دا لال او، آمنہ پاک دا لال۔ سادیاں انگلی پکڑ ٹراوے، ہر ہر قدم توں واری جاوے۔ سادیاں انگلی پکڑ ٹراوے، ہر ہر قدم توں واری جاوے، ہر ہر قدم توں واری جاوے۔ وکھری ڈھول دی چال او بی بی آمنہ پاک دا لال۔ توں لکھ نادر لڄپال دا شان، ہوسی راضی رب رحمان۔ توں لکھ نادر لڄپال دا شان، ہوسی راضی رب رحمان، ہوسی راضی رب رحمان۔ نہ رہسی مونجھ ملال او بی بی آمنہ پاک دا لال، آمنہ پاک دا لال۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ آقا دی ذات تے ول وچھا چھوڑ کے سیدھے پاس۔ آقا دی ذات تے ول وچھا چھوڑ کے سیدھے پاس پڑھو۔ حکم دے مطابق ݙو شعر ذکر حسین دے میں پڑھساں، محبت دے لفظ نال سماعت فرمیسو۔ ہائے واہ سݨو حسین دا شان ہے، واہ سݨو حسین دا شان ہے، واہ سݨو حسین دا شان ہے، واہ سݨو حسین دا شان ہے۔ چنڳا دین تے ٻہوں احسان ہے، واہ سݨو حسین دا شان ہے، واہ سݨو حسین دا شان ہے۔ چنڳا دین تے ٻہوں احسان ہے، واہ سݨو حسین دا شان ہے، واہ سݨو۔ پاک بتول دے لال پیارے، پاک بتول دے لال پیارے، ہن جنت دے سردارے، ہن جنت دے سردارے، آقا دا فرمان ہے، واہ سݨو حسین دا شان ہے، واہ سݨو حسین دا۔ فرزند دی شان حسین جو ہے، ہر شان حسین کوں سݙ مارے، نقصان ایمان دا تھیندا ہا، ایمان حسین کوں سݙ مارے۔ ہر مسجد عامر رو پئی ہے، اذان حسین کوں سݙ مارے۔ جݙاں ظلم یزید نے عام کیتے، قرآن حسین کوں سݙ۔ او منی رب اکبر دی آ سیداں نے، او وچ بن دے خیمے لا چھوڑیا۔ تھیا پاݨی بند ہا ستویں توں، او جھٹ صبر دے نال نبھا چھوڑیا۔ نہیں کیتی بیعت شرابی دی، شرابی دی مزلاں دے گھوٹ کہا چھوڑیا۔ شاہ نادر سانگ قرآن سݨا، اسلام دے شان ودھا چھوڑیا۔ جھولا عجب ریل جھلاوے، جھولا رابطہ حسین دا نہ ہمیشہ، رابطہ حسین دا نہ ہمیشہ، ہوسے راضی رب رحمان ہے۔ واہ سݨو حسین دا شان۔